أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب هب لي حكما وألحقني بالصالحين. واجعل لي لسان صدق في الآخرين واجعلني من ورثة جنة النعيم. ما شاء الله ما شاء الله ما شاء الله، الله يفتح عليك ما شاء الله. واغفر لأبي إنه كان من الضالين. الله ما شاء الله ما شاء الله، جميل. ولا تخزني يوم يبعثون. صدق الله العلي العظيم. মাহফিল অ্যাপস দেশের সর্ববৃহৎ ইসলামিক ভিডিও স্ট্রিমিং অ্যাপস। হালালভাবে সকল ইসলামিক ভিডিও দেখতে এখনই ইনস্টল করুন।